السلام عليكم ورحمة الله وبركاته. قاعد أحمد اليوم لكم فيديو جديد. هذا عفوا يعني هذه قناة جديدة فادعموا القناة. هذا الفيديو أول فيديو في قناتي. طبعا هذا الفيديو راح يكون طريقة تحميل لعبة ماينكرافت مجانا. طبعا لعبة ماينكرافت هذه تكون ايش مدفوعة في متجر بلاي، هذه ب25 ريال سعودي. طبعا جبت لكم طريقة تحملها كيف بدون دفع رصيد أو أي شيء. طبعا بنحمل تطبيق اسمه الأبتويد، شايفين هذا هو قدامكم. طبعا طريقة تحميله بتروح لموقع اسمه www.aptoide.com. هذا هو الموقع، أنا محمله من قبل. بحط لكم رابط التحميل. ما عليك، بيجيب لك هاي الصفحة الرئيسية، ما عليك تضغط هنا install ابتويد، بتحمل التطبيق، تروح للمتجر بلاي، تروح للعبة، وبعد ما تروح للعبة تسوي لها share، بعد ما تسوي لها share تختار الواتساب وتشاركها مع أي صديق عندك. طبعا أنا بشاركها مع صديقي علي. وبعد إيش يكون عندك هاي الرابط حق الماينكرافت، تضغط على الرابط ويجيب لك الابتويد، وتسوي بحث search other stores، بحث متاجر أخرى، تختار اللي أول واحدة هذه. بعدين تضغط على install. بعد ما تسوي install راح يجيب لك do you wish to install، يقول لك ما do you wish to install Minecraft Pocket Edition، يعني هل تريد تثبيت لعبة ماينكرافت؟ ما تسوي okay او موافق، تحمل عندك. طبعا انا مسوي له تحميل من قبل، يعني كان متوقف شوية، الانترنت عندي ضعيف. هذا هو كان عفوا بخلي بوقف عنكم الفيديو شوي وارجع لكم.